ہاں، گنجا ہی آندا پئے۔ اوئے گنجیا، ہتھ تاں پھیر ݙکھا تے۔ یار کائنی ولا، یار کائنی۔ ہک دفعہ، ہک دفعہ، یار کائنی ولا ہے۔ زیادتی ہے تیݙی ہے۔ اوئے ݙیکھو ویور، ساری کݨک بالکل بھوری تھئی کھڑی، مطلب تھوڑی تھوڑی ساوی کھڑی ہے، ݙیکھو ویور، پیلی تھئی کھڑی ہے بالکل۔ جنت علی دی تے مہندی علی دا، میں جے نہ ویکھاں تاں کون ویکھی، محشر دے وچ وی۔ آغاز سحر کرتے ہیں نام علی کے ساتھ، محسن ہماری شاموں کا وارث مولا حسین ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل فرحان سرائیکی ولاگ تے۔ تہاݙے ساریاں دا welcome تھی ڳیا میݙے ولاگ اچ۔ تے جیڑھے جیڑھے ویور جتھوں جتھوں ݙیہدے ٻیٹھن، پہلے تاں کمنٹ کریسن، اساں ایں جگہ توں، اپݨے علاقے دا ناں لکھسن تے تلے چھوٹا جیہاں ہک ریڈ دل تے ہک سفید دل بھیج ݙیسن۔ باقی اور تہاݙے کمال محبت ہن۔ تے ویڈیو سٹارٹ کرݨ کوں پہلے جنہاں جنہاں بھراواں میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی مارا، جلدی جلدی مریسو سبسکرائب، تاکہ میری نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک منٹاں اچ پہنچ جاوے۔ جیویں کہ اور تہاکوں پتہ ہے ماہ رمضان شروع ہے تے الحمدللہ، الحمدللہ اڄ ماہ رمضان دا 20 روزے تھی چکے ہن، مطلب ݙو عشرے ختم تھی چکے ہن۔ تے ہݨ آڳوں الوداع، مطلب پتہ ہی کائنی چلا ویور، ماہ رمضان آئے تے ختم ہی تھی ڳئے، ٹھیک ہے۔ تے باقی ویور تہاݙے کمال محبتاں ہوسن، ماہ رمضان ہوندا ٹائم ملدا کائنی، روزے ہوندن تے ولاگ کائنی بݨا سڳدے۔ اڄ جمعے دی ݙیہاڑ ہے، مطلب ماہ رمضان دا تریجھا جمعہ ہے۔ تے گھر کھڑے ہاسے، گھر کھڑے ہاسے تے میں آکھیا اڄ ویلھے کھڑے ہیں، چلو ولاگ چھوٹا جیہا ہک بݨا گھنوں۔ تے کم کار اچ وی تھوڑا جیہا کریندے پئے ہاسے۔ ویور، ہیں ٹائم میں موجود ہاں اپݨے جانوراں دے وچ، کیونکہ انہاں اچ بندہ آندے دل خوش تھی ونڄے، رونقاں لڳ ویندن۔ تے باقی اور تہاݙے کمال محبت ہے، میرے جانوراں دے لوک پہلے گھاہ کھاندے کھڑن سویرے سویرے، سویر سویر the time ہے ویور، ساݙے کول ٹائم تھی ڳیا تقریباً، تقریباً 7:30 the time تھیندا پئے ویور۔ تے میں نا ابو دے رلے ویندا پیاں ویور، کیا آہدن اوکوں، رایا کپݨے، ہک دا رایا سکا کھڑے، او کپینے ڄلدے، تے ابو ہوراں آہدے کھڑن پاݨی لینے، ڄلدے ہیں اتھاں ݙیہدے ہیں، اگر بجلی فارغ ہے، مطلب کوئی پاݨی کائنی لئی کھڑا، تاں ول ڄلدے ہیں ابو رلے پاݨی لوینے، گھاہ ہی کپینے، تے رایا ہی کپینے، ٹھیک ہے۔ ابو ہوراں موٹر سائیکل، مطلب موٹر سائیکل اڳے رشکہ سٹارٹ کیتی کھڑے، تے او تہاکوں ݙکھینے سامݨے، سامݨے رشکہ سٹارٹ کیتی کھڑے، پہلے پہلے تہاکوں ڄلدے او ݙکھینے۔ رکو ذرا، صبر کرو۔ ݙیکھو یار، سامݨے ابو ہوراں رشکہ سٹارٹ کیتی کھڑے۔ حالی کھڑا بند ہے، لیکن سٹارٹ ہݨے کریسن تہاکوں ݙکھینے سامݨے۔ تے او ݙیکھو کہی موجود پئی ہے اندر رشکے دے وچ، ݙاترے موجود ہن، کپڑے موجود ہن۔ ڄلدے ہیں جلدی جلدی گھاہ کپینے۔ سٹارٹ کرو انہاں کوں۔ سامݨے دروازہ کھلینے۔ اے آہر ویور پہلے آئی پئی ہے۔ کجھ کتی پئی ہے، کجھ دھپ لڳسی ایکوں، ول اے دوبارہ سک ویسی تے ول ایکوں کٹھی کرے، مطلب کٹ دے علیحدہ علیحدہ کڈھیسی۔ باقی اور سامݨے the view ݙیکھو ٻاہروں۔ دروازہ کھولا کائنی، مندے پونن ہݨے۔ باقی اور سارے گھر دے ٻاہروں the view check کرو، سامݨے کݨک، ساری کݨک ہری بھری، مطلب جیویں دھپاں نکلدے پن ویور کݨک پکدی آندی ہے۔ سامݨے کتنی کݨک پکی کھڑی ہے ویور، پیلی پیلی۔ تے اے رشکہ ہے، اساں وی چلدے پئے ابو دے رلے رشکے تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو چلو، چلدے ہیں ویور، اتھے ملدے ہیں۔ فائنلی ویور پہنچ آئے اساں اپݨے گھاہ دے وچ۔ اے سامݨے گھاہ ویور، پر کݨک کھڑی ہے تاں کوئی ݙکھینے۔ تے ملیر میرے کوں ݙیکھو، پہلے ݙاند کیتی ہوندے۔ سݨا، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ اے ویور گنگا ہے، تھوڑا منہ توں ٻول نہیں سڳدا، اے ڳالھ اشارے نال ڳالھ کرنا پئے۔ باقی ویور چا گھنے کپڑے تے کہی وی رلے۔ یہ چیز۔ تے اتھوں کنوں اے چا گھنے۔ ݙاتریاں چاہیے وا ابو۔ تے باقی بس ݙکھینے تہاکوں ڄلدے راہیا، راہیا بالکل سکا کھڑے ور۔ کیا کپݨے اے ݙیکھو، کجھ کپا ہی پئے تے کجھ ہاپا ہی کپݨے۔ اے دھپ لڳدی پئی ور، کجھ کپا پئے۔ اے جیویں گھاہ کپیندے ور ابو ہوراں۔ تے نال ہی کوئی راہے کوئی کپ تے رکھیا نے۔ کیونکہ ݙو ݙینہہ ور اتھاں دھپ لڳ ویندی ہے۔ اوندے بعد ول گرنیاں بݨا تے رشکے دے گھر چا ویندے۔ اتھاں کن تھوڑا، ݙیکھو نا ویور، تھوڑا راہیا ہے، ہیں ڳالھوں گھر ڄلدے نا چا ویندے۔ اتھیں گھر کٹ تے نا صفا کریندے۔ کپڑا ڈھہ ڳئے۔ اتھائیں ڄلدے صفا کریندے ویور، کیونکہ ڈھیر راہیا ہووے نا ویور، ول تھریشر لوا تے ہوندے صفا تھی ویندے۔ باقی اور ݙیکھو سامݨے ہمسایاں دے وصل ہی تھئے پن، لیکن ہمسائے جیڑھا جنہاں دے وصل ہن نا ویور، او ڳئے ودن عمرے تے، تے انہاں دے وصلاں کوں پاݨی حالی کینی لایا۔ مزیرے تہاکوں پتہ ہے ور اپݨی مرضی کریندن، تے او جیڑھے ویلے ٹائم ملسی تے پاݨی لیسن ودے، یا پاݨی ملدا کائنا ہوسی، کوئی مسئلہ چلدا پیا ہوسی۔ ݙیکھو ور وصل انہاں دے چیک کرو، سکدے پن بالکل، کھیلاں بالکل سکے پن، پاݨی تے آئے پن۔ آہدن نا جے تئیں مالک جیندی مطلب پیسے لڳے پئے ہوندے نا، ہوں کوں درد تھیندے۔ مزیرے کوں کیا پتہ، مزیرے دا صرف حصے دار ہوندے، او حصہ گھدا جان چھڑی بس۔ تے پاݨی مل ڳیا تاں لا ݙتا، نہ تاں چھٹی۔ تے باقی تہاکوں میں اپݨی کݨک ݙکھینا یار، کݨک میݙی بالکل سکی تھئی کھڑی ہے اور کجھ کجھ سٹیاں وچ ساوے ودن تھئے۔ تے تساں ہی کمنٹ کر تے ݙسیسو میݙی ویڈیو کیڑھے علاقے وچ ݙیہدے پئے وے تے تہاݙے کول کݨک مطلب کیا ریٹ نکلدا پئے نواں، تے تہاݙے کول کݨک تیار کھڑی ہے یا کینی کھڑی، لیکن ساݙے کول تیار تھئی کھڑی ہے۔ او ٹٹیریاں میݙے شروع تھی ڳیاں۔ یار میں اکثر نا میݙے نال ایویں تھیندا کہ میݙے وال ہن میݙے گھنگریالے، ٹھیک ہے نا؟ تے میں کݨک مطلب ہک دفعہ نا میݙے نال اے سین بݨے کہ میں ویندا پیا میں پرلی سائیڈ تے میݙا گھاہ ہے، اتھاں زمین گھدی ہوئی استاد دی۔ تے مطلب جیویں ٹھیکے تے گھننے نے ور زمین، او ٹھیکے تے گھدی ہوئی ہے۔ اتھاں میں ویندا پیا ہاں تے استاد جی کانواں نے میݙے تے حملہ کر ݙتا۔ انہاں آکھے، "اے ساݙا گھونسلہ ہے۔" اوں ویلے وال ہی ویور وݙے وݙے ہن تے ہن گھنگریالے۔ استاد جی کاں ویور میݙے کچھ نہ چھوڑو نے، کاں استاد جی میݙے، میں تاں کیا ݙساں بس۔ ایویں نا، او میݙے پچھوں لڳ ڳئے، میکوں خود ہوش نہ ݙتو نے۔ میں بھڄاں، او ہتھوں پچھوں، بھڄاں، ہتھوں پچھوں۔ کپڑا کوئی نہ ہووے، جیویں ہݨ او رومال رکھی ودا ہوں، جیڑھا رومال ہی کائنا ہئی۔ نصیب چیک کرو، کانواں دا ول اپݨی مرضی کیتی ہے۔ خیر، چھوڑ ڳئے ہن بعد وچ ٻہوں دیر نال۔ جے تئیں میں، مطلب، درخت دے تلے نمی کھڑا، او تئیں کہیں نمی چھوڑا۔ تو ول تاں کݨک ݙکھینا ہݨ، او تے جتنا گرا ڳئی۔ تہاݙے نال کوئی سین ایہو سویں بݨن دا ݙسیسو، لیکن تہاݙے نال کیݙو بݨے ہوسن؟ ساݙے نال بݨدے، اساں ڄٹ ہیں، رہی ڳالھ۔ کاں، ٹٹیریاں، اے سارے تے حملہ کریندے نے ویور۔ تے ول ݙکھاواں تاں کݨک ویور۔ ون، ٹو، تھری، رکو ذرا، صبر کرو۔ گو۔ اے ݙیکھو ویور، ساری کݨک بالکل بھوری تھئی کھڑی، مطلب تھوڑی تھوڑی ساوی کھڑی ہے۔ ݙیکھو ویور، پیلی تھئی کھڑی ہے بالکل۔ مطلب سرائیکی ہے تاں آہدن بھوری تے اوویں آہدن پیلی، مطلب سکی کھڑی ہے، تیار کھڑی ہے۔ حالی تیار کائنی، عید توں بعد انشاءاللہ تیار تھی ویسی۔ تے ایندے وچ کجھ کجھ سٹیاں ساوے وی کھڑے نے ویور۔ اے ݙیکھو ویور، کجھ کجھ سٹیاں ساوے کھڑے نے، باقی سارے پکی کھڑی ہے ویور، چیک کرو۔ تریڑی پوندی ہے، ہوندی داݨا شاݨا بݨائی کھڑی ہے ویور اپݨا، چیک کرو۔ باقی دعا کریسو اللہ تعالیٰ رنگ لاوے ساݙی کݨک کوں۔ تہاݙے کمال محبتاں تے ابو ہوراں راہیا کپیندے پن، میں وی ڄلدا رلے راہیا کپینا، ٹھیک ہے۔ تے باقی ہاں، اڄ جمعے دی ݙیہاڑ ہے، اور تہاکوں پتہ ہوسی، اے جو سپیکراں دی آوازاں آندے پئے ہوسن، کیونکہ اڄ جمعے دی ݙیہاڑ ہے تے ماہ رمضان دا تریجھا جمعہ ہے۔ شاید میں پہلے ݙسے تہاکوں، ہݨ ہی ݙسیندا پیاں کہ ماہ رمضان دا تریجھا جمعہ ہے۔ تے ہر جا تے سپیکر شپیکر چلدے پن، کیونکہ اڳوں قرآن مجید دا ختم ہی آ ویسی۔ تے قرآن مجید دا ختم، انہیں چندہ وغیرہ کٹھا تھیندے، مسجداں کیتے چندہ وغیرہ کٹھا تھیندے۔ تے تساں وی چندہ ݙیندے وے تاں ݙسیسو، ٹھیک ہے، کمنٹ کر تے ضرور ݙسیسو۔ تے ابو ہوراں سامݨے راہیا کپیندے کھڑن، کیونکہ ایں سائیڈ تے سورج صحیح طرح نظر نہیں آندی ہے ایں سائیڈ تے۔ اے ݙیکھو سامݨے، اے کپی کھڑن، اے وی کپا پئے، اے کپیندے کھڑن اڄݨ سامݨے۔ تے آپاں وی ول کپینے پرلی سائیڈ توں گھاہ، گھاہ کپ تے نا ول رایا کپیسوں۔ پر گھاہ دا کپا کائنی، لیکن ابو نے آکھے کہ ٹکا بدلا گھن، کیونکہ تریڑ، تریڑ ݙیکھو میݙے پیراں دے ہیں ٹائم سنے تھی ڳئن بالکل۔ تریڑ دی وجہ کنوں آکھے حالی گھاہ نہ کپو، پہلے ٹکے بدلا رکھے نے تے ول گھاہ کپیسوں۔ میں آر کٹھی کر کے توں گھاہ کپ گھنے۔ گھاہ ہی اور تھوڑا کائنی تاں چار گنڈیاں گھاہ دے کپے، چار تے ݙو چھ گنڈیاں تھی ڳئن یار۔ کیونکہ برسین جیڑھے لہہ ویندی ہے نا، ݙوجھا پلو آ ویندے، پر گھاہ زبردست تھی ویندے۔ اوندے کنوں پہلے ٻیر ݙیکھو، ٻیر لڳی کائنی پئی، لیکن موسم تاں ہے ور لڳݨ دی، لیکن اے کائنی لڳی پئی، کیونکہ ٻالاں ساری پٹ کیتی ہے۔ اساں کم کار اچ ہونے تے اساں وی کائنی کھا سڳے۔ کھلینے اے ٹکے کوں جلدی جلدی منٹاں سیکنڈاں دے وچ۔ اے ݙیکھو ول کھلدا ݙکھائے، ہݨے کھل ویسی۔ ون، ٹو، تھری، گو۔ کوئی ول کھل ڳئے سامݨے ٹکا۔ تیرا بھرا نے ہکو جادو کیتے، چٹکی مارے تے ٹکا کھل تے اتھ آ ڳئی مٹی سامݨے سامݨے۔ ساری مٹی ایں جگہ تے لا ݙتی۔ پاݨی لڳا کائنی، بگ پہلے آ ڳئے چٹے چٹے جنہاں کوں آہدن۔ ݙیکھو یار کئی مونڈھے تے ݙیہدن تے اے چٹے بگ پہلے آ ونڄن۔ چیک کرو ول۔ اے آہدن نا، اللہ تعالیٰ پتھر دے وچ وی کیڑے کوں رزق ݙیندے۔ تے انہاں کوں وی اللہ تعالیٰ نے رزق جتھاں لکھا ہویا جیڑھے انسان دا، اوکوں اتھاں ہی کہ رزق ملدے۔ تے ملسی وی سہی۔ ݙیکھو یار، انہاں دا رزق جتھاں لکھا ہویا، انہاں کوں اتھاں ہی ملسی۔ سامݨے سامݨے ٻیٹھے بگ، اے ٻیٹھے ول چٹا۔ پاݨی جیویں لیندے بندہ، اے آ ویندے۔ تہاکوں پتہ ہوسی، اکثر ڄٹ بھرا جیڑھے پاݨی لیندے ہوسن، انہاں کوں تاں پتہ ہوسی کہ جیویں پاݨی بندہ لیندے، ہوں ویلے اے بگ آ ویندے۔ تے پاݨی دے وچ اے بڑے خوش تھی ویندن تے مزے کریندے، انجوائے کریندے۔ سامݨے اݙدا رہے۔ چڳیا۔ تے اڄݨ اتھاں ٻہہ ڳئے بندے۔ تے ہݨ نا ٹکا بدلا گھدے تے کھڑدے ہیں جھٹ۔ تے جیویں جیویں اڳوں نظام بݨدے تہاکوں سارا ݙکھیسوں، میݙے نال رہو۔ A few moments later. Finally ور آ ڳئے واپسی۔ پلی میݙے ہتھ اچ ہے۔ اے جتنی وی آہر پئی ہے نی ور ساری۔ اے پلی کوں جلدی جلدی اے وچھینے، وچھا تے ہیندے وچ ساری کٹھی کرینے۔ کیونکہ ور میں کلھا بندہ ہونا، ݙکھا نہیں سڳدا، کیونکہ کم سارے میں آپ کرینا یار۔ ݙکھائے ہݨ اے ساری آہر کوں نا منٹاں سیکنڈاں دے وچ تہاݙا بھرا ہی پلی دے وچ جمع کریسی، اے وی تے او والی وی۔ جلدی جلدی کوں جمع کرینا اے تاں پلی دے وچ جمع کر ݙینا، والی کوں سٹینے ہیں رشکے دے وچ، رشکے دے ساری کٹھی کر ݙینا، والا آپاں گھاہ کپیسوں۔ تے او ول کرینے ہیں ایکوں کٹھی۔ اے ݙیکھو، ون، ٹو، تھری، گو۔ پلی فل تھی ڳئی سامݨے۔ اے پلی کٹھی کر گھدی، ہک گنڈڑی پوری بݨا گھدی ہے۔ ہݨ نا ایکوں جلدی جلدی چا ڄلدے، کٹھ ٻدھ تے نا رشکے دے وچ ڄلدے کوں سٹینے، والا نے ٻیا چا وینے۔ ایویں کریندے کریندے سارا رشکا فل کرنے۔ جتنی آہر کپی پئی ہے، او وی کپی پئی ہے سامݨے، او کپی پئی ہے، اڄݨ اے کپی پئی ہے، اے وی ڈھٹی پئی ہے۔ او جیڑھی جیڑھی کپی پئی نا، ساری رشکے دے وچ کل ٹوٹل جمع کرینے۔ جمع کرݨ توں بعد ول گھاہ کپینے۔ ہݨ ڄلدا ایکوں چا ڄلنا، جیڑھی بڑی کھڑا ہے، کٹھی کیتی کھڑا ہے، ایکوں سٹینے رشکے دے وچ، رشکے دے وچ سٹ تے نا ول گھاہ کپینے۔ تساں میݙے نال راہوݨے، ولاگ پورا ݙیکھݨے، چسا چاوݨے، مزے کرݨے۔ ݙیکھو یار، سارا رشکا بالکل فل کر ݙتے۔ ایکوں جتنی کپی ہے، ور سارے دے سارے وچ لوڈ کر ݙتی آہر۔ تے ہݨ نا ور باقی جیڑھی بچی کھڑی ہے تھوڑی تھوڑی، کیونکہ کجھ تاں گھاہ ہے وچ، گھاہ مندھیندے، اگر گھاہ مندھیج ڳیا تاں ول سارا ڳل ویسی ور، کیونکہ گرمیاں آندے پئن اڳوں، دھپ نکلدی ہے، گھاہ خراب تھی ویسی، ایں ڳالھوں ایہو مسئلہ ہوندے۔ تے سنی وی ہے ݙوجھا، سنی کپیسوں تے ور چھوٹا چھوٹا داݨا تھی ویسی مسئلہ، مطلب چھوٹا چھوٹا داݨا تھی ویسی، اوسط کائنا ݙیسی۔ اوسط دا مطلب اے ہے کہ ور جیڑھا تیل نکلدے، کھل نکلدے، مطلب ایں کجھ تیل ادھا کلو، کلو اڳاں نکل پوسی نا۔ جتے مہینے ݙو صبر کر ڳئے تے صرف چار ݙینہہ ٻئے صبر کر ویسوں، کیونکہ ول اے داݨا موٹا تھی ویسی، جیویں ایندا موٹا موٹا تھیا پیا، سارے کری پئی ہے تلے اے آلی، اے آلی رایا وی ور۔ ایویں ایویں موٹا موٹا تھی ویسی ور، جیویں اے کرا پئے۔ اے ور کیونکہ سکی ہئی، میں لوڈ کریندا کھڑا میں نا، ساری جیڑھی سکی ہئی، او کردی ہئی تلے رشکے کنوں۔ تے باقی ور جلدی جلدی ہیکوں لہا تے آنے گھر، گھر لہا تے آنے، ول گھاہ کپینے، ابو کپیندا ٻیٹھے کجھ گھاہ۔ تے او آکھے توں ایکوں لہائی آ، ابو نے آکھے۔ تے ول آنے گھاہ لوڈ کرینے، لوڈ کر تے ول گھر ڄلدے۔ تے پاݨی ابو آہدے، او میں ول آپ لیساں ودا۔ بھاویں اڄ ݙوپہاراں کوں لاواں پچھلے ٹائم یا پہلے ٹائم مل ڳیا، پہلے ٹائم لا ݙیوں، مسئلہ کائے نہیں۔ ٹکے شکے او ہن جیڑھے آپاں بݨا رکھن، تے صرف ونڄݨے موٹر چلواوݨی، موٹر چلوا تے پاݨی لاوݨے، بس، باقی کوئی کائے نہیں۔ تقریباً گھنٹہ ݙیڈھ پاݨی لڳدے، سوا گھنٹہ لڳدے، او لڳ ویسی۔ تے چلدے ہیں، ایکوں جلدی جلدی گھر خالی کر تے آنے، ول گھاہ کپینے، گھاہ کپ تے ول ملدے ہیں۔ تساں میݙے نال راہوݨے، ولاگ پورا ݙیکھݨا، جیویں جیویں ادھا ݙینہہ گزرسی تہاکوں سارا نظام ݙکھیساں۔ فائنلی ول گھم گھما کے پڄے ہیں گھر، اے ݙیکھو رشکے تے لوڈ تھئی کھڑے ساری۔ ہݨ اتھائیں ہوسی، اتھائیں ساری ہی جگہ تے جمع ہوسی۔ اے پہلے والی پئی ہے تے اے والی ہݨ ہک منٹ دے وچ لہا تے تہاݙا بھرا اتھائیں شفٹ کر ݙیسی، ݙکھائے۔ ون، ٹو، تھری، گو۔ تہاݙے بھرا نے خالی کر ݙتے رشکہ، بالکل ایویں نل کر ݙتے، بالکل زیرو کر ݙتے۔ ݙیکھو یار، چیک کرو، راہیا سارا جتنا ہے سکا جیڑھا ہے، او کرا پئے، ݙیکھو یار سامݨے۔ اے سارا رشکے دے وچ کرا پئے، تے ایݙے والا اے لتھا پئے، سارا لہا ݙتے۔ اتھوں لہا تے ول ایں جگہ تے شفٹ کر ݙتے۔ ہݨ جلدی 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 گھاہ لوڈ کر آنے۔ تے گھاہ لوڈ کر تے ول آنے واپسی گھر۔ جلدے ہݨ ول گھاہ اچ ملدے دوبارہ۔ کہ تو اے گھاہ کپی رکھدے، ٹکی رکھدے، ساݙا کم ایہو ہے نا یار، کیا کروں ول۔ جمعے دی ݙیہاڑ ہے، چھٹی دی ݙیہاڑ ہے، تے ول ایہو کم ہی کریسوں، ٻیا ساکوں کوئی کم ہی کائے نہیں یار۔ جانور ہن آپ دے، لڳے ودے رہنے ہیں۔ باقی تساں کمال محبتاں ݙکھاوݨے، ایہو واچ ٹائم پورا کروا ݙیو، تہاݙے کمال محبتاں ہوسن۔ تھوڑا جیہا واچ ٹائم رہندے، ایویں منٹ سیکنڈ کروا ݙیو، ول بھرا تیݙے the channel monetise تھی ویسی۔ باقی اور اساں آپ تاں کم ہی کریندے ودے ہیں، اے ٹینشن نہیں گھنݨی، لکݨ دا کم کریندے ہیں، تاں کوئی ݙکھیندے ہوسوں۔ کیونکہ اور ماہ رمضان ہے نا، ول ایں وجہ کنوں تھوڑا جیہا مسئلہ بݨ ویندے۔ روزے شوزے رکھی پئے ہیں، تساں ہی رکھی پئے وے، او کیویں آہدے، روزے رکھی پئے وے یا ایویں مال پیتی پئے، اساں ہی روزے رکھیندے پئے ہیں، روزے رکھیا کر ثواب تھیسی آ۔ باقی ول تساں ہی روزے رکھو، رکھی پئے وے کائے نا، یا ایویں مال پیتی پئے وے۔ اے بڑے نے کنڈے بند، چل۔ پرو والا کرینے۔ چل۔ اے۔ چل۔ پچھو والا کرینے۔ اے۔ چل۔ کپ گھدے اساں۔ اے۔ چل۔ اے۔ چل، سارے بند تھی ڳئے، بالکل زیرو۔ چیک کرو یار، اے سارے کھل ویندن یار، ایندے سارے پارٹ کھل ویندن۔ گݙی ابے دی ہے، لیکن زیادہ دلچسپی کائنی رکھیندے بھائی، میں کم کار دے تحت او کرینے، یوز کیتی رکھدے ہیں گݙی کوں۔ باقی یار میݙے انار کوں ݙیکھو، پھل شل لڳدے پئن، مزے مزے، ہائے ہائے، انار شنار لڳسن عید توں بعد، کیونکہ یار تہاکوں پتہ ہے پت جھڑ دا موسم آ ڳیا، ہݨ پتر مطلب پتر پراݨے ڈھاندے ویندن تے نویں لڳدے آندے۔ چیک کرو ول، ایݙوں ڈھانڈے ہی آندے پئن یار، چیک کرو انہاں دے ڈھانڈے دی آواز تہاکوں آئی ہوسی۔ چیک کرو یار، ہاں گنجا ہی آندا پئے۔ اوئے گنجیا، ہتھ تاں پھیر ݙکھا تے یار، کہہ نہیں والا، یار کہہ نہیں، ہک دفعہ، ہک دفعہ، یار کہہ نہیں والا ہے۔ زیادتی ہے تیݙی ہے۔ اوئے، اوئے، ݙکھاواں، ݙکھا تاں سہی۔ نہیں ݙکھیندا یار، گنجا نہیں ݙکھیندا۔ باقی ول کال آندی پئی، کال سݨ گھناں ول۔ چڑھ ٻیٹھے دوبارہ واپسی گݙی تے، تے مرینے کوں سلف سلف مار تے ول چلدے اݙے گھاہ شاہ چینے۔ ڄلدے ول اتھائیں ڄلدے ملدے ہیں، مرینے سلف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو جی، گاݙی سٹارٹ تھی ڳئی ہے، تے چلدے ہیں گھاہ اچ، اتھے ہی چلدے ملدے ہیں۔ میݙے نال نال۔ 12 seconds later. بسم اللہ الرحمن الرحیم۔ پڄ آئے ول گھاہ دے وچ، سامݨے سامݨے گھاہ پئے تھیا، اے ݙیکھو یار۔ کوئی گݙی کوں کھڑا ݙتے اتھے ہی کن۔ ڄلدے ہیں گھاہ چا آنے، ہک گنڑی آئی پئی ہے ول۔ باقی تے ترے گنڑیاں ہن، او چا تے گݙی سٹینے تے گݙی کوں لوڈ کرے، لوڈ کر تے بعد چلدے ہیں گھر۔ گݙی دی چابی میݙے ہتھ وچ ہے، ایکوں پینے جیب وچ۔ کیا، کیا جیب؟ اور سارا گھاہ کپی کھڑے ہن۔ ہک گنڑی ڳئی پئی، ہک کپے وجے، ݙو، ترے۔ اچھا۔ اے چواؤ میکوں، میں ساٹاں رشکے وچ۔ ارے گھاہ کپی کھڑے ہن۔ باقی نے ہک گنڑی راہندی ہے، اوہی کپینے، کپ تے ول ڄلدے ہیں۔ ݙیکھو ول میرا بھرا تہاݙے گنڑی سر تے، بھرا تہاݙا ویندا پئے، ول ایکوں سٹینے ڄلدے رشکے دے وچ۔ ݙیکھو ول روزی بڑی اوکھی ول۔ سارا ہفتہ ول ہفتے کم ہے کٹینے۔ تے جمعے آلے ݙینہہ چھٹی ہوندی ہے تے ول ایݙے گھر دے کم کار، کیونکہ ول اے کرݨے پوندے نا، ٻڈھڑا ماء پیو ہے، سہارا بݨݨا پوندے، کیونکہ سب توں چھوٹا ہاں میں، باقی ہن سارے وݙے انج پنج تے رلے میں ہاں، کیونکہ میں نہ کرویساں تاں ول ٻیا کون کرویسی؟ پڄے چوکھا دور، رشکہ اے کھڑے سامݨے۔ اوئی دھاڑ ہوئے۔ پڄدا ڳیا ڈھاندے پوندے۔ کیونکہ یار بھاری ہے نا، گنڈھی گھاہ دی۔ ارے سامݨے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ چک چودی نہیں اور۔ اے، یا اللہ۔ سکون آ ڳئے ور۔ ایویں ہی کر دے ور چار گنڈھیاں ایندے وچ ٻیاں رکھݨے۔ ٹھیک ہے۔ تاں ݙیکھدا آپ کیتے وے ایویں چودے گھاہ۔ ایکوں کھلینے، کپڑا خالی کر دے، ایندے چ ول ٻیا گھاہ چانے۔ ݙیکھو، آخری بھری چاہیے نا، بالکل آخری۔ باقی رشکہ لوڈ کر کھڑا ہے میں۔ آخری بھری جلدی جلدی سٹینے، ݙیکھو۔ ٹو، تھری، گو۔ چلو بھائی، رشکہ فل لوڈ، فل لوڈ تھی ہوئی، شکل ݙکھاواں، اے ݙیکھو، سامݨے بھریج ڳئی ہے، رشکہ فل ہے وی ور۔ تے ہݨ کجھ سلف مار تے چلدے ہیں گھر۔ جنت علی دی تے مہندی علی دا، میں جے نہ ویکھاں تاں کون ویکھی؟ محشر دے وچ وی خوشیاں دی محفل، میں جے نہ کرساں تاں کون کرسی؟ جنت علی دی تے مہندی علی دا، میں جے نہ ویساں تاں کون ویسی؟ میں جے نہ ویساں تاں کون ویسی؟ راؤ سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے تیری؟ لا۔ گونگلو کائنی کہنا آیا؟ اچھا۔ ٻیا سݨا۔ چاچے میݙے دے بھیݙاں نال چھیڑی کھڑے۔ جگنو، جگنو۔ ڈھانڈے نال ٻکریاں کائنی چھیڑا۔ صحیح۔ چلو۔ باقی اور چلدا ہے گھر۔ فائنلی اور گھم گھما کے پہنچ آئے گھر۔ رشکہ کھڑا رہتے برانڈے دے وچ، سامݨے گھاہ لوڈ تھیا ہے، کیونکہ اور اوں جگہ دے گھاہ لینے۔ ݙیکھو ساری دھپ ہے، چھاں کائنی۔ ایں وجہ کر کے نا یار رشکہ اندر کھڑے تے پچھلے ٹائم گھاہ لا تے ٹوکرے زیادہ ساڈے۔ تے باقی ور تے اڄ دے چھوٹے جیہے ولاگ دا کرنے اتھاں ہی اینڈ۔ تے جنہاں کوں میݙی اڄ دی ویڈیو پسند آئی ہووے، لائک شیئر ضرور کریسن تے نال ہی یوٹیوب چینل سبسکرائب کر ݙیسن۔ باقی اڄ دے ولاگ کوں اتھاں ہی الوداع، زندگی رہی تے ول ملسوں نیکسٹ ولاگ وچ۔ اڄ دے ولاگ کوں اتھاں ہی الوداع۔